وچ بھی دیسی شادی ہے، اپنے محلے شادی ہے۔ ہے پیچھے باراتی، آگے بینڈ باجا، آئے دلہے راجا، گوری کھول دروازہ۔ تیرے بنا زندگی سے کوئی شکوہ تو نہیں، شکوہ نہیں۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرساں سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ میں منصور جٹ، تساں تکی رہے ماڑا یوٹیوب چینل، فیس بک پیج منصور جٹ۔ جی ناظرین، بالکل اج اساں آئے آں ڈڈیال، قصر یونس میرج ہال چ اتھے شادی ہے۔ اج تساں کی شادی دساں، کشمیری دیسی شادی ہے اتھے میرج ہال چ۔ جی ناظرین، ساڑے نال جناب آئے ہوئے نا ابراہیم جٹ صاحب۔ اور جناب، کیا حال ہے سناؤ؟ ٹھیک ٹھاک، ٹھیک ہو صاحب؟ ٹھیک ٹھاک۔ کیا کچھ کرنے ہو؟ کچھ نہیں، شادی پر آئے ہوئے ڈڈیال۔ اچھا۔ قصر یونس وچ دیسی شادی ہے، اپنے محلے شادی ہے اتھے۔ جے برات ایسی الا بھی چلساں، سب کچھ کہیں چلساں۔ بالکل۔ وزٹ کراساں سارے ڈڈیال نا۔ اے ڈڈیال نہیں، میرج ہال نا وزٹ۔ میرج ہال نا وزٹ کراساں۔ اے بہت اچھا میرج ہال ہے تے اے بہت مشہور ہے۔ تے پہلے اتھا کدے آئے ہو کونی؟ پہلے جدے شامی ہوئی سی شادی تے۔ اچھا۔ ہاں۔ جے ماڑے بھرا بھرا چینل سبسکرائب نہیں کرنے تے نویں ہیں، سبسکرائب کرو چینل کی کرے۔ نالے اساں پلیز اساں نے چینل کی سبسکرائب کرے۔ اج پھر سب کچھ چل۔ جے برات ایسی او دساں، جو کچھ آکھسو بنے۔ تو سفر میرا ہے، تو ہی میری منزل، تیرے بنا گزارا اے دل ہے مشکل۔ تیرے بنا زندگی سے کوئی شکوہ تو نہیں، شکوہ نہیں، شکوہ نہیں، شکوہ نہیں۔ بڑے چاواں، بڑے چاواں نال لیا مہندی، بڑے چاواں نال لیا مہندی۔ او پا لڈیاں دے نال لا مہندی، پا لڈیاں دے نال لا مہندی۔ نالے خوشیاں دے نال سجا مہندی، نالے خوشیاں دے نال سجا مہندی۔ او پا لڈیاں دے نال لا مہندی، پا لڈیاں دے نال لا مہندی۔ ہاں جی، ابراہیم صاحب، ہن تساں ہالے کول بالکل آئی گئے، تکو کتنا بڑا آ۔ اتنا سوہنا ہے بنٹیا سی نا انگلینڈ چ ہے۔ نا جی۔ ہاں جی، ہن نواں آیا۔ تساں یقین نہیں سی نا ڈڈیال چ ہے، انگلینڈ چ آنے ہو۔ ہاں جی۔ بالکل جی۔ تکی سکنے ہو، پہاڑ اس نی کافی بڑی۔ آئے دلہے راجا، گوری کھول دروازہ۔ ہے پیچھے باراتی، آگے بینڈ باجا، آئے دلہے راجا، گوری کھول دروازہ۔ گوری کھول دروازہ۔ گوری کھول دروازہ۔ آج شرم کی ریکھا کو پار کر لے، نا نا نہ کر، ہاں ہاں تو پیار کر لے۔ اے لاج شرم کی ریکھا کو پار کر لے، نا نا نا۔ کر، ہاں ہاں تو پیار کر لے۔ ناچتے گاتے تیری گلی ہم آئیں گے، تجھ کو اٹھا کے گوری ہم لے جائیں گے۔ اپنی مرضی سے آ جا، دل میں سما جا، آئے دلہے راجا، گوری کھول دروازہ۔ مہندی لگا لے، 16 سنگار کر لے، دلہن بن جا، خود کو تیار کر لے۔ ہو، مہندی لگا لے، 16 سنگار کر لے، دلہن بن جا، خود کو تیار کر لے۔ کب سے نہ جانے تیرے پیچھے پڑا ہوں۔ آئے دلہے راجا، گوری کھول دروازہ۔ کیا ہے، ابو سے کھائی اڑیا نے؟ ہیں؟ ہالا اتھے کیاں بندے کٹھے ہوئے ہوئے نا؟ نیندرا دینے۔ ہاں۔ نیندرا لکھنے دینے۔ تو کوئی نیندرا لکھی رہے تھے۔ نیندرے نا سسٹم کیا ہونا؟ بھانجی ہونی ہے۔ ہاں جی، کیا حال ہے؟ کتھوں آئے ہو؟ کہڑے گھروں؟ جی؟ اچھا، شادی کھانے آئے ہو؟ ہاں۔ اے کیا کرنے ہو پریم صاحب؟ اے کیا ہتھ ماری دیو؟ ہائے ہائے، اے چاہ کیس نی ہے؟ ٹھڈا ٹھڈا منہ ہے۔ نہ جی۔ ہاں۔ یہ ٹھڈا آ۔ اے تساں باہر کوئی کرنے ہو جی اتھے فاریاں چ؟ واہ جی واہ۔ ہیں؟ گرمیاں چ فواریاں چ صحیح مزہ تھا نہانے۔ ہاں ہاں۔ ہاں، بہت مزہ۔ میں پہلا بناؤ شادیاں تے ٹرین، دو ڈاپر نہیں کہہ دیا۔ اے باہر بنایا نے، اے باہر کیاں بنایا نے؟ باہر تو بنایا نے۔ تاں بنایا نے۔ ہاں۔ تے اور کدھر نے؟ ادھر؟ اور دو، دو ہے۔ اچھا۔ دو، ایک اٹھا، ایک۔